سنڌ هڪ عقيدو به آهي، جنهن جي گيڙو رتي ڇانو ۾. سنڌ هڪ عقيدو به آهي، جنهن جي گيڙو رتي ڇانو ۾ ڌرم، ذات، ڪڙم قبيلي، ٻولي يا نسل جي بنياد تي ڪنهن سان به نفرت ناهي. سنڌ هڪ دل به آهي، جنهن جي نس نس ۾ سنڌو درياء جو پاڻي گردش ڪري ٿو، جنهن ڪري اسين زنده آهيون. سنڌ هڪ مقدس ڪتاب به آهي، جنهن جي هر صفحي تان سورج اڀري ٿو ۽ انهي روشنيء ۾ اسين زندگيء جي سفر ۾ اڳتي وڌون ٿا. سنڌ هڪ ويساهه به آهي ۽ انهي ويساهه ۾ اسان جو ساهه آهي، جيئڻ جو اتساهه آهي. سنڌ هڪ درد به آهي، جيڪو اسان جي سگهه آهي ۽ اهو اسان کي آئيندي جي خوشيء جو رستو ٻڌائي ٿو. سنڌ هڪ ماء به آهي، جنهن جي اکين جا لڙڪ ڪڏهن به سڪا ناهن. انهي ماء جي ٻولي، لولي ۽ جهولي اسان لاء پناهه گاهه آهي. سنڌ هڪ ماء به آهي.